جئي جهوليلال، نوراتري پرو جون توهان سڀني کي لک لک واڌايون ته شو شڪتي نودرگا اتسو سميتي سڀاش چونڪ ۾ مان امبي جي جي پنڊال ۾ پوڄ سنڌ هندو پنچائت ڪئي ڀويه آرتي ته خبر ديواس مان آهي ته پوڄ سنڌ هندو پنچائت دوارا منگلوار رات جو مکيه اتٿي جي روپ ۾ مان امبي جن جي آرتي ڪئي وئي جنهن ۾ سنرڪشڪ پورن تلريجا، اڌيڪش وشنو تلريجا، سچيو اشوڪ پيشواني، اپاڌيڪش مهيش راجاني، يووا سنگٺن اڌيڪش جتو پمناني، لڪي آهوجا، گرمکداس تاراني، منوج آهوجا، خوبچند منواني، مان جگدمبي جي آرتي ڪين. آرتيء ۾ پرمک روپ سان سنگهه پرچارڪ ڌرمين جي، موريه وپن جي، رگهونشي سميتي اڌيڪش ۽ پريس ڪلب اپاڌيڪش شيکر جي، ڪوشل، شيليندر جي، گوڙ شامل ٿيا. جئي جهوليلال.